Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Radhiyallahu ankum. Qala musannif rahimahullahu ta'ala wa nafa'ana bihi wa bi'afwi darain. Amin. Qala faslun. Wa yanbaghi lil muridi an yakuna ab'ada an-nasi 'anil ma'asi wal mahdhurat wa ahfadhahum lil fara'id wal ma'murat wa ahrasahum 'ala al-qurbat wa asra'ahum ila al-khairat. فإن المريد لم يتميز عن غيره من الناس إلا بالإقبال على الله وعلى طاعته والتفرغ عن كل ما يشغله عن عبادته وليكن سخيخا شحيحا على أنفاسه بخيلا بأوقاته ولا يصرف منها قليلا ولا كثيرا إلا فيما يقربه من ربه ويعود عليه بالنفع في معاده. وينبغي أن يكون له ورد من كل نوع من العبادات يواظب عليها ولا يسمح بترك شيء منها في عسر ولا يسر، فليكثر من تلاوة القرآن العظيم مع التدبر لمعانيه والترتيل لألفاظه، وليكن ممتلئا بعظمة المتكلم عند تلاوة كلامه، ولا يقرأ كما يقرأ الغافلون الذين يقرؤون القرآن بألسنة فصيحة وأصوات عالية وقلوب من الخشوع والتعظيم لله خالية، يقرؤونه كما أنزل من فاتحته إلى خاتمته ولا يدرون معناه ولا يعلمون لأي شيء أنزل، ولو علموا لعملوا، فإن العلم ما نفع، ومن علم وما عمل فليس بينه وبين الجاهل فرق إلا من حيث إن حجة الله عليه آكد. فعلى هذا يكون الجاهل أحسن حالا منه، ولذلك قيل كل علم لا يعود عليك نفعه فالجهل أعود عليك منه. وليكن لك أيها المريد حظ من التحجد، فإن الليل وقت خلوة العبد مع مولاه، فاكثر فيه من التضرع والاستغفار وناجي ربك بلسان الذلة والإطرار عن قلب متحقق بنهاية العجز وغاية الانكسار. واحذر أن تدع قيام الليل فلا يأتي عليك وقت السحر إلا وأنت مستيقظ ذاكر لله سبحانه وتعالى. سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فإن لمريد مسالك طريق الآخرة آداب لابد أن يتحلى بها حتى يتميز عن غيره من أبناء الدنيا، فإنه يكون حريص أشد الحرص على الاقتفاء والاقتداء بالنبي محمد صلى الله عليه وآله وسلم، يفرح كلما عمل واجبا أو فعل سنة، ويحزن حزنا شديدا إذا ترك واجب أو ترك سنة أو فعل مكروه، ويحزن لذلك. هذا يدل على اعتنائه بأمر دينه، يدل على صدق إرادته. Bismillahirrahmanirrahim. Di sini harus memulai bahwasanya seyogianya bagi orang yang menuju jalan-jalannya Allah, yaitu dia berbeda daripada orang-orang yang abnaud dunia, anak-anak dunia. Bahwasanya dia senang ketika dia mengerjakan kewajiban-kewajiban yang diwajibkan atasnya, dan dia senang mengerjakan kesunahan-kesunahan yang disunahkan atasnya. Demikian pula sebaliknya, dia menjadi sedih ketika dia mengerjakan keharuman-keharuman, dan dia menjadi sedih ketika dia meninggalkan kesunahan-kesunahan. فالبخل مذموم، لأن البخيل بعيد
عن الله، بعيد عن الناس، بعيد عن الجنة، قريب من النار. محمود البخل في خصلة واحدة، أن تكون بخيل على أوقاتك، أي لا تصرفها إلا بما يعود به عليك نفعا في أمر دينك أو دنياك. Maka sesungguhnya bakhil daripada sifat yang tercela yaitu bakhil, karena orang bakhil itu jauh daripada manusia, jauh daripada Allah, jauh daripada surganya Allah Subhanahu wa taala. البخل مذموم إلا في الأوقات وحفظها فإنه محمود. Maka sesungguhnya bakhil itu tercela kecuali di beberapa waktu. Maka sesungguhnya dia terpuji. لأن أنفاس الإنسان أوقاته وأوقات عمره وعمره رأس ماله. Karena sesungguhnya setiap hembusan nafas yang dimiliki manusia adalah harta yang dia miliki. Maka sesungguhnya apabila dia menjaga waktunya, dia menjaga kehidupannya. طالب العلم يكون حريص على أوقاته، لا يصرفها إلا في طلب علم نافع، ويحرص عند طلب العلم العمل به، فإلا فإن لم يعمل به فالعلم حجة عليه لا حجة له. متى يصير العلم حجة له؟ لا عليه إذا قرن العلم بالعمل. Maka seyogianya bagi seorang penuntut ilmu itu menjaga waktunya, karena waktunya tersebut adalah modal daripada kehidupannya. ويكون حريص على أوقاته، ويكون حريص على أوراده، فإن من ليس له ورد فليس له وارد. Maka sepatutnya bagi penuntut ilmu untuk selalu menjaga akan waktu-waktunya dan selalu memperhatikan dan menjaga wiridnya, karena kalau santri atau thalibul ilmi tidak memiliki wirid maka dia adalah monyet. ورد من ذكر أو صلاة على النبي أو ورد من تلاوة القرآن يحرص على قدر يستطيع المواظبة عليه ولو قليل، فيزيد عليه عند الهمة والنشاط ولا ينقص عليه عند الفترة والتعب. Maka dia harus meluangkan waktunya untuk selalu membaca walaupun sedikit dari wirid dan membaca Al-Quran. Maka dengan selalu menjaga wirid dan Al-Quran tersebut akan menambahkan di dalam diri dia semangat untuk menuntut ilmu, semangat untuk selalu zikir kepada Allah, dan tidak akan menimbulkan di dalamnya kekendoran di dalam menuntut ilmu. فإن تلاوة القرآن يثاب عليها العبد سواء فهم المعنى أو لم يفهم المعنى. Karena membaca Al-Quran, setiap hamba akan diberikan oleh Allah balasan, paham ataupun tidak paham apa yang dia baca. قال الإمام أحمد رأيت ربي 99 مرة ولن رأيته تمام 100 لأسألنه، فلما رآه تمام 100 سأله قال يا رب ما أفضل ما يتقرب إليك المتقربون؟ قال بتلاوة كلامي. Suatu ketika Imam Ahmad beliau bermimpi kepada Allah Subhanahu wa taala 99 kali. Maka yang ke-100 kalinya Imam Ahmad bertanya kepada Allah, "Ya Allah, apa amalan yang bisa mendekatkan kepadamu, mendekatkan diri seorang hamba kepada Allah?" Maka Allah menjawab, yaitu dengan membaca kalam-kalamku, yaitu Al-Quran. فقال يا رب بفهم أو بغير فهم؟ قال بفهم وبغير فهم. Kemudian Imam Ahmad bertanya, apakah harus dengan paham ataupun tidak paham? Maka Allah pun menjawab, walaupun dengan paham ataupun dia tidak paham. تلاوة القرآن يزيد ثوابه أجره إذا أنت تلوته وتدبرت معانيه
وتلوته بتعظيم واستشعرت عظمة المتكلم بالقرآن وهو الله سبحانه وتعالى، يزيد ثمرته وتزيد أجره ويزيد ثوابه ويزيد نفع القلب بتلاوة القرآن عند استحضار تلك المعاني. Maka akan bertambahlah pahala bagi orang yang membaca Al-Quran, yaitu dengan dia membacanya dengan bacaan yang baik, kemudian dia memahami daripada makna-makna Al-Quran, dan juga dia menghadirkan di dalam hatinya akan keagungan apa yang dia baca, siapa yang dia akan bicara dengannya, maka akan bertambahlah pahala dan bertambahlah cahaya di dalam hatinya. عكرمة بن أبي جهل كان إذا حمل المصحف من تعظيم لكلام الله يقبل المصحف ويقول هذا كلام ربي، هذا كلام ربي، هذا كلام ربي، حتى يغشى عليه ويغمى عليه ثم يفيق فإذا هو دمعه يسيل على خده من تعظيم القرآن. Jahal, beliau ketika membaca Al-Quran atau membawa Al-Quran selalu merasakan di dalam dirinya untuk mengagungkan daripada Al-Quran. Maka ketika membawa daripada Al-Quran tadi dengan perasaan ta'zim, yaitu mengagungkan Al-Quran, maka bertambahlah di dalam dirinya rasa takut kepada Allah Subhanahu wa taala. كذلك ينبغي لطالب العلم ومسالك طريق الآخرة أن يعتني بقيام الليل، فإنه في البداية يكابده لكن في النهاية يستلذ به. Dan sepantasnya bagi orang yang murid berjalan kepada di jalan Allah Subhanahu wa taala untuk selalu qiyamul lail. Karena di awalnya mungkin akan merasakan berat bagi dia, maka nanti di akhirnya qiyamul lail ini akan menjadi sebuah yang lezat bagi dia. قال سيدي عتبة الغلام كابدت الليل 20 سنة وتنعمت به 20 سنة. Suatu ketika Imam Akbar Gulam, beliau mengatakan, aku merasakan kesusahan qiyamul lail itu selama 20 tahun. Kemudian setelahnya aku mendapatkan kenikmatan kelezatan 20 tahun setelahnya. ويكون له من قيام الليل لأن في وقت السحر استجاب الدعوات، تسكب العبرات وتقال الخطيئات وتتضاعف الحسنات منة وفضلا من رب البريات سبحانه وتعالى. Karena di dalam waktu sahur itu maka doa-doa akan digabungkan oleh Allah, pahala diberikan berlipat ganda, maka diangkatlah derajat seorang hamba dengan sebab dia qiyamul lail tadi. قيل ما عبدت ولاية لولي إلا بقيام الليل، وقيام الليل حتى ولو قبل الفجر بدقائق، وإن استطاع أن يصلي ركعتين قبل طلوع الفجر فذاك خير، ثم يزيد على ذلك عند الهمة والنشاط ولا ينقص عن ذلك عند التعب والفترة. Dan tidaklah seorang wali seseorang menjadi wali Allah Subhanahu wa taala kecuali dengan bangun malam. Bangunlah atau sholatlah pada waktu malam walaupun hanya sebentar, walaupun hanya 2 rakaat. Kalau bisa menemukan waktu sebelum subuh itu walaupun hanya 5 menit, gunakanlah waktu itu untuk sholat malam. Ketika mendapatkan suatu semangat atau kekuatan dalam ibadah, maka ditambahlah dari 2 rakaat tadi. Janganlah sampai sholat malam tadi kurang dari 2 rakaat. قال تعالى إن قرآن الفجر كان مشهودا. قيل إن مراد القرآن في وقت الفجر، لهذا كان الإمام الحداد له ورد جزء عند طلوع الفجر. وقيل أن قرآن الفجر كان مشهودا أي صلاة الفجر الحريص عليها في وقتها يكون في يومه في أمان، لأنه من صلى الفجر في جماعة فهو في ذمة الله إلى أن يمسي.
menyebutkan siapa yang membaca Al-Quran pada waktu fajar, itu firman Allah Inna Qur'ana ini kan masyhuda. Yang dimaksud masyhuda di sini adalah membaca Al-Quran di waktu subuh. Diriwayatkan bahwasanya Imam Haddad beliau mempunyai wiridan setiap subuhnya 1 juzuk daripada Al-Quran. Kemudian ada yang mengatakan yang dimaksud Quran masyhuda di sini adalah sholat subuh. Maka barang siapa yang menjaga sholat subuhnya setiap harinya dilakukan dengan berjamaah, maka dia akan mendapatkan pada hari itu keamanan dan daripada tanggungan atau penjagaan dari Allah Subhanahu wa taala. يسهل قراءة الأوراد لكن ثمرتها بالمواظبة عليها والحضور عند تلاوتها. Dan muwadhabah kita selalu untuk membaca wirid-wirid kita, tentunya ini akan menimbulkan buah daripada baca wirid tadi ketika kita istiqomah membacanya dan selalu merasakan kenikmatan atau muraqabah daripada membaca wirid tersebut. ساداتنا على العلم والعمل والأوراد وكل ذلك يقصدون به الإخلاص لوجه الله سبحانه وتعالى، لا يقصدون به سواه والثبات على ذلك والاستقامة على ذلك والأخلاق الحسنة. هذه هي طريقة ساداتنا الأربعة. Dan jalan daripada Sahadat Bani Alawi mereka adalah yaitu menuntut ilmu, kemudian mengamalkannya dan membaca aurat-aurat. Semuanya itu mereka menginginkan karena ikhlas karena Allah Subhanahu wa taala. Tidak ada tujuan lain daripada mereka untuk menuntut ilmu dan mengamalkan dan membaca wirid tadi, hanya ingin mendapatkan keridhaan Allah Subhanahu wa taala. الله يرزقنا وإياكم الهمة في طلب العلوم النافعة والعمل بالعلم، ويرزقنا المواظبة على الأوراد وعلى تلاوة القرآن وعلى ذكر الرحمن وعلى الصلاة على حبيب الرحمن محمد سيد الأعداء صلى الله عليه وآله وسلم. Kemudian beliau berdoa mudah-mudahan kita semua diberikan rezeki untuk selalu meluangkan waktu kita untuk menuntut ilmu dan mengamal kita, dan untuk baca daripada wirid-wirid kita atau membaca tilawah atau membaca Al-Quran, semuanya itu hanya dengan tujuan mendekatkan diri kita kepada Allah Subhanahu wa taala dan mendapatkan keridhaannya. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Allahumma shalli ala sayyidina Muhammadin lil wujud sahibul maqamil mahmud wa ma'dil karabul jud wa ala alihi wa sahbihi wa farid quruba umatihi wa asrih sunnah ya baru ya wajud. Amma ba'du, faqala al-imam Ahmad bin Zain Ahmad bin Hasan Al-Atas Sayyidul Masyhad Ahmad bin Hasan Al-Atas di kitab Tadhkirun Nas bima wujina min al-masail fiqhiyah wa ma ta'allaq biha fi matnil kalam Sayyidina Habib Imam Arif Billah wa dalla alaihi jami' asrarul aslafi al-imatul qiyas fi habuddin wa barakatul muslimin al-amin al-isras radhiyallahu anhu ila fi qawlihi dzikru kalamihi radhiyallahu anhu fil istiqamah wa salati wa ma ta'allaq bihi dzakara sayyidi radhiyallahu anhu anal hadits Ali bin Hasan al-Atas istaqa marratan di adil khuraibah tahta dhamir indal bagwir wa qara'a lahum hamziyah wa iman wa hadarna as-salat wa qalu inna ba'dhan nasi ghairu mutatahhirina fa qala Habib Ali ana mutawaddi wa antum tayammamu wa salabi mutufara wa lama haka asih Abdullah Basaudan hadhil qissah qala wa hadha qala min ulama fulan wa fulan wa kadha ruwiyah an sayyidina Abdullah bin Umar annahu kana yatayammamu huwa yara haytanil Madinah qala jami' wa huwa yara
حيطان المدينة. قال جميع هذه النقطة وقد قدمنا هذه الفائدة في ذكر التيمم مع الزيادة فليرجع إليها إن شاء الله إن شاء الطالب مزيد الإفادة. ومما تكلم به سيد الحبيب علي بن محمد الحبشي في بعض مجالسه مع سيد أحمد قوله رضي الله عنه محبة الصالحين وليمة كبيرة ولو غفر الإنسان بواحد منهم لكفى يكفيه فكيف إذا غفر بكثير منهم. ثم قال ذكر سيد أحمد دحلان في كتابه تيسير الأصول إن مدينة قطعت فخرج أهلها يستسقون فإذا هم برجل قد أقبل برجل قد أقبل وفرش سجادته وصلى ركعتين ثم رفع يديه وقال يا ربي أسألك بحبك لي إلا ما سقيقنا الغيث فلم يتم دعوته إلا وقد أقبل السحاب من كل ناحية وسكوت تلك الساعة فقال له رجل شاهد في تلك الساعة كيف تتألى على الله وتسأله بهذا السؤال وما يدرك أنه يحبك فقال له وكيف لا يحبني وقد خلق في عينيني وأنا أبا يزيد بسطاني وكان رأت أبا يزيد البسطامي وكان أصح عمر المخضر ابن الشيخ أبي بكر بن سالم يقول لا أقنع لأقل تلاميذتي بحال أبي يزيد البسطامي. ولما قرأت هذه الحكاية على الحبيب أبي بكر بن عبد الله العطاس قال لي إيش قال فأعدت تلك القولة فعاد كلمته وكان سيد حسن بن علي بن جعفر العطاس حاضرا فظهر تعجبا من ذلك فقال على الحبيب أبو بكر في هذا العصر من يقولها وفهمنا منه أنه يعني نفسه. قال السيدي رضي الله عنه ووقع بحريضة في بعض السنين قحط شديد فصار الحبيب علي بن جعفر العطاس إلى نقمة وهي قرية بقرب الحريضة وقال لأهل البلد سنجيئكم بسير من عند الشيخ جنيد باوزير إن شاء الله. فلما وصل إليها زار قبر الشيخ الجنيد والشيخ علي بن سالم ورجع فسأل وادي حريضة تلك الليلة وجاء رجل من أهل الحريضة إلى الحبيب أبي بكر بن عبد الله العطاس قال له إن الناس في حاجة إلى الغيث ومرادنا أن يسقيهم الله. فقال الحبيب أبو بكر يكون ذلك إن شاء الله. فقال مرادنا في هذه الليلة. قال يكون في الوقت الذي يريده الله. فقال علينا مرادنا سير من كذا وأتى بكلمة فيها سوء عجب ولا تليق بمقام الحبيب. فقال علينا يكون السير ولا يضر البعيد. فكان الأمر كما قال وقع السير ومات الرجل في ليلته. قال سيدي رضي الله عنه وبلغ أن الشيخ عبد الله بن أحمد بل عفيف كان من أولياء الله مستجابة دعوتهم ويقال له بيع السيول وصل إلى الدليل في بعض زياراته فاجتمع ببعض السادة على الإدروس فقال له أنت بن عفيف بيع السيول. فقال له الشيخ نعم حاجة خدمة. فقال له الحبيب نعم مرادنا السير. فقال الشيخ لا بأس وكم تشتري. فقال له الحبيب بالذي تريده. فقال الشيخ نبيع لك السير بكيس ثمين وحط بكيس ثمين وخمس بكيس ثمين
كبش سمين. Oh, dikabis samin. Kambing. Kambing. Ya, artinya dikabis samin. Kohawal bir. Faqala Habib la ba'sa. Kamal kalam. Faqala Syekh tambagi asal li ayal. Faqala Habib lisarji fulani hiji. Faqala Syekh had al-kabs wal bir. وأخرج والبر وأخرج رعاضك للشرج رضاعك للشرج اسم الأرض. للشرج فأتى الحبيب بالبئر والكبش وخرج الرعاض فأتى الحبيب بالبر والكبش وخرج الرعاض وشرب شرج بإذن الله وبركة أولياء الله وخرج رعاض وشرب شرج بإذن الله وبركة أولياء الله ولما استلم الشيخ الكبش والبر جاء بعض أعيان البلدان الذين لهم خبرة بضعفائها والمقتصرين فيها وأمره أن يذبح الكبش ويفرقه مع البر على الأرامل والمقتصرين وبلغ أن شيخ عمر بن مخرمة جاء إلى بلد الشباب ومعه مطية يركبها فالتمس لها شيئا من الغضب ليوبل من الغضب ليبديها به فلم يجدوا شيئا فجاء إليه دلال من دلال البلد وقال له البلد مجدبة والناس في شدة من قلة المطر ومرادنا منك الدعاء بحصول الفرج والرحمة فقال هل تودي هذه الناقة حتى تشبعها قال سنأتيها بما يكفيها وخرج عمر إلى تحت البلد وأقبل الدلال بالقلب والطعام الأخضر وجعل أن يضع ناقة منه وجاء آخر بمثله حتى كادت الناقة تتوارى بما حولها من الطعام فانبسط الشيخ عمر وقال لهم ضعوا علما للماء حيث تريدون أن تبلغ فوضعوا حجرا على حافة السيل فأنشأ يقول شعرا نسنسي يا فضيضة نسمي لأهب الحر شيلي الصوت قولي فيه يا الله على أمر على سر على السر يا الله إن النبا وادي الهراكيل يمطر وادي الهراكيل يمطر يرتعش يمسي كمال جبة أخضر إلى آخر قصيدة فطلعت السحب وأغاص الله الوادي وصار بسيل عظيم بلغ إلى العالم الذي وضعوهم وأتى شيخ عمر بن مخرمة يوما إلى شيخ عبد الهادي السودي وبيده كراس فيه مسألة مشكلة في الفقه فقال له السودي هذا شيء قد تركناه وأنت ارجع فقد شربت بلادك فقد شربت بلادك وأنشأ يقول قريب مطرت بلادك إلى كم سايب شعبكن فعادت إلى آخر قصيدته المشهورة في ديوانه وذكر سيدي رضي الله عنه عن الحبيب حسين بن الشيخ أبو بكر بن سالم وشطر حبيب عمر بن عبد الرحمن العطاس وقال له واجيك المبارك نسم شارب البارحة فقال له الحبيب عمر بشر بشربتني
فشربني بثلاث بشائر الأولى أن وادي نسب وادي وأنه مبارك وأنه شرب. قال سيدي ووقع مرة سير في خريضة وكان مع سيدنا عمر بن عبد الرحمن العطاس مال في وادي إنجل وادي إنجل عندل في وادي عندل والسيار مليان ماء فأعطى الحبيب عمر تلميذه الشيخ علي بارك الغداء ليذهب به إلى الذين يرغبون السير هناك فوجد الوادي مليان بالسيل فمشى على الماء وعبره فقال له الحبيب عمر كيف عبرت والسيار مليان ماء فقال مسيار مليان ماء فقال له وهل قلت لي إن وجدت ماء فرجي بل قلت لي أوصله فقط. وقال بعض الخواص السيد سالم بن أبي بكر العطاس لسيدي أحمد رضي الله عنه كنت أنا والحبيب سالم بن أبي بكر ليلة في وادي نسيم نرعد السيل فسألته أقرب فقال لي إن أخي أحمد بن حسن لسعتي هذه الساعة فرق هو لسعتي ورقيت لسعته. قال سيدي رضي الله عنه وبلغني عن بعض أهل مكة أنه سال وادي الأكيك يوما وكان الحبيب حسن بن عيدروس البار في الطائف وله بنت يحبها اسمها نور فخرج مع أهل الطائف لتفرد على السير ومعه بنته المذكورة فلما رأت الماء قالت لأبيها أريد أن أغتسل في السير فقال الحبيب حسن للماء كيف توقفا وخرجت واغتسلت بمشهد من الناس فلما طلعت جرى الماء وبات بعض السادة علي الحجار من أهل عينات وهو سيد عبد الله بن هادي بن عبد الله الحجار راكدا على الحصير بمسيال وادي سبي وبات بقربه أحد ممن يهرس النخلة فصار الغاز الليل ولمع البرق فأيقظوا ذلك السيد وحذروه من السيل فلم يكن من نومه فأقبل سيل عظيم ملأ الوادي فأيقنوا أنه يأخذ وإذا بسيل محيط به من الجهات الأربع وهو منه في دائرة وبقعة يابسة لم يمسها الماء حتى جاء الصباح والناس ينظرون ويتعجبون ثم ناداهم ليأخذوا بيده فمدوه له حبلا فأمسكه وهم آخذون بطرفه فطلع من الماء والماء يجذبه بقوة وصرخ أحد الناس لما أراد الخروج من الماء. قال سيدي رضي الله عنه وسافرت مرة إلى المكلا في نجم النعائم وقعت أمطار وغيوث مع جماعة فلما كنا في بعض الجبال أمطرت السماء مطرا شديدا حتى حققنا على أنفسنا حتى خفنا على أنفسنا فقرأت راتب الحبيب عمر بن عبد الرحمن العطاس ودعوا الله أن يكشفها عنا فانكشف عنا وسرنا كأننا في دائرة لا ينالنا منها شيء وهي من حولنا لم تزل على حالتها ثم جرى أسير عظيم وأحاط بنا من جهة الأربع ونحن في تلك الدائرة ثم قلت لمن عندي رشوا من الماء على هذا المكان فإنه حرم سقيا بسببنا ولشيخ محمد سعيد بابصير المنة علي في واقعة جرت لي laylatan fil isyar bitna laylatan fil isyar
أنا وجماعة فرأيته في المنام يقول لي قوموا من هذا المكان فانتبهت وأمرت من عندي أن يرتفعوا من الإسيان فلما ارتفعنا معه عبر فيه سيل كبير. قال سيدي رضي الله عنه وتعشينا ليلة عند بعض المحبين لنا بالقتل ثم أردنا المسير إلى بيت آخر لنبيت فيه وكان وقت مطر فقال لنا صاحب الدار قوفوا حتى تمسك المطر فقلت له نحن نقول للمطر اجف فوقفت المطر إلى أن وصلنا البيت الذي نريده ثم عادت كما كانت. وخرج سيدي رضي الله عنه من مكة المشرفة في أمطار غزيرة فقال نفع الله به اتفق لنا ما اتفق للحبيب عبد الله الحداد فإنه خرج من مكة وقت أمطار وغيوس. قال سيدي رضي الله عنه والغيوس والأمطار تسكن تارة لأرض الإنس هذه وتارة تكون لأرض الجن وتارة تكون للبحار والأنهار وتارة تكون للآبار وترى الناس قد يتخيلون البرق والغيث قد يتخيلون البرق والغيث وينتظرون وقوع السيل فلا يقع وما ذاك إلا أنه وقع على خلاف ما توهمون ووقع لغيره. وقال الحبيب عبد الله الحداد مع عام بأحصب من عام ولكن الله يؤدب عباده فيمسك شيئا من ذلك إلى أجل معلوم ثم يرسل ذلك دفعة واحدة. ولما جاء السيل العظيم واحتمل النحل دوعا وأخرب سوافي وماله وكان ذلك في وقت الحبيب عمر بن عبد الرحمن على طاس فجاء إليه أهل دوعا وقالوا له عزمنا على أننا ننتقل منه فقال لهم لا إن الشيخ عمر بن مخرم يقول دوعا الحي ولم يقل الميت فبعضهم تبع إشارة الحبيب عمر فربها وبعضهم خالف فكانت حظه. وصار شعب القرين بدوعا بسيل عظيم فأخذ قبة الحبيب عمر بن عبد الرحمن البار وجهل قبره. ولما أرادوا بناء القبة جاء الحبيب حسن بن صالح البهر إلى دوعا زائرا فسألوا الحبيب ياسين البار والحبيب عبد الله بن عيدروس عن موضع القبر الذي أخذ السيل فأراه موضعه وقال لهم في القبر ولا في السكر ولا في القدر وقال لهم في القبر ولا في القبر. قال سيدي رضي عنه وكان الإنسان قد يأتيه مصيبة وتكون ذلك في ماله فيفرح لذلك يقولون مثل حضرمي في القبر ولا في الكبر يعني في المال ولا في الحال أن يسلم الإنسان في حاله ويتلف ماله فذاك فضل من الله لأن المال يتعوض لكن الإنسان إذا مات ما يتعوض. Maka beliau mengatakan bahwasanya salafus saleh ketika mendapatkan sebuah musibah mereka mengatakan fil kubab la fil kubab, artinya fil mal la fil hal, yaitu musibah dalam harta tapi bukan dalam hal. في نفسه في أولاده في أهل بيته. Tapi tidak terjadi di dalam dirinya, keluarganya dan anak-anaknya. هذا كان السلف الصالح يجعل لهم شيء من الأغنام أو شيء من النعم
أو الدجاج. فإذا يعني وقع في شيء من العين أو الحدث ربما يأتي ويموت هذه الدجاجة أو تموت هذه الغنمة، يكون ذلك فداء لذلك الصاحب أو لذلك الذي يقوم على هذه النعم، فتكون فداء له من أثر تلك العين أو أثر ذلك الحسد. Oleh karenanya mereka di rumah mempunyai binatang-binatang yang diperhitungkan seperti kambing ataupun seperti ayam. Kadang-kadang binatang yang ada di rumah itu ada yang mati. Itu menunjukkan adalah sebuah tebusan daripada orang yang mungkin hasut kepada beliau atau disebabkan daripada penyakit aib. Jadi kalau ada yang menikmati dari binatang tadi, itu adalah sebuah tebusan. كذلك الأمطار والسيول قد تمكث زمن ما تأتي ثم تأتي دفعة واحدة فتغرق بها البيوت، هذا عذاب والعياذ بالله بما كسبت أيدي الناس. وقد يأتي الأمطار في وقتها من غير أذى ومطر ينتفع به الناس، فتلك رحمة أرادها الله بالعباد. Dan kadang terjadi di dalam beberapa tahun panas berkepanjangan, kemudian datanglah hujan. Kalau sampai nanti hujan tadi menyebabkan daripada banjir dan menghancurkan daripada rumah-rumah, maka itu adalah sebuah azab. Adapun kalau hujannya hanya beberapa waktu saja, sedikit saja, tidak menimbulkan sampai banjir, maka ini adalah sebuah rahmat dari Allah Subhanahu wa taala. أهل حضرموت إذا ما جاءت الأمطار يخرجون للاستسقاء ويتوسلون إلى الله، فإن تأتي الأمطار والسيول عكس أهل الجاوة يتوسلون أن تقطع الأمطار. Maka anak Hadramaut ketika turun hujan mereka meminta kepada Allah untuk turun hujan. Tapi mereka juga berkeinginan kalau turun hujan jangan sampai terjadi yang namanya banjir. Berbeda dengan orang Indonesia, karena sering turun hujan, malah mereka meminta supaya jangan turun hujan. خرج الشيخ أبا مكرم إلى شباب وجد يهيئون المنبر لصلاة الاستسقاء في الوادي، فأنشأ أبياتا له وقال لهم: الدعاء من سليم الجنان أقرب إلى القبول من فصيح اللسان. فدعا بدعواته وأتى بأبياته فإذا السيل، وقال لهم: إلى أين تريدون السيل؟ قالوا: إلى هذا الحد. فجاء السيل ولم يجاوز الحد الذي خطه بعصاته. Suatu ketika Syekh Umar beliau datang ke sebuah sumur, kemudian meminta kepada Allah untuk turun hujan. Maka di situ beliau berdoa kepada Allah, kemudian menyebutkan dalam sebuah bait yang artinya orang yang selamat hatinya itu akan lebih cepat untuk mendapatkan ijabah dalam doanya. Akhirnya beliau berdoa meminta kepada Allah dan memberikan sebuah garis bahwasanya nanti hujan ini akan sampai batas ini aja. Akhirnya Allah kabulkan doa beliau dan turun hujan, dan hujan tadi hanya sebatas yang beliau kasih tadi saja, tidak melewati dari batas tersebut. رؤية الأولياء والصالحين بعين المحبة والتعظيم نافعة لصفاء القلوب وجلب الهمة وشحذ الهمة في الطاعة والعبادة وطلب العلوم النافعة. Dan pandangan orang yang saleh itu yang betul-betul ikhlas, maka itu akan menimbulkan di dalam hati seorang yang dilihat tadi himmah, yaitu semangat dalam menuntut ilmu, semangat untuk terus mencari ilmu agama, semangat dalam ketaatan kepada Allah dan cinta kepada Rasul. مجرد ما تنظر إليهم وتحضر مجلسهم يرزقك الله الهمة في طلب العلم، يرزقك الله الهمة في العبادة والطاعة، حتى إذا لم تحضر مجلسهم بالنظر إليهم تعطى ذلك من الله سبحانه وتعالى مثل الجس حق الجوال. ايش تمر معك فترة من الزمن
فإذا رأيت همتك ضعفت فانظر لأهل الله ولرجال الله تكسب باطنك قوة وشحن من البطارية حقك تشتحن وتمشي معك زمن هكذا. فكيف إذا كنت ملازما لهم فإن الهمة تستمر معك ولا تنقطع أبدا. Dan memandang orang yang soleh itu akan menimbulkan kecintaan dan semangat di dalam beribadah dan menuntut ilmu. Beliau mencontohkan seperti HP yang sudah sedikit baterainya kemudian dicas. Maka kalau kita melihat saja, apalagi duduk lama dengan beliau, maka itu akan menambahkan semangat kita di dalam menuntut ilmu, semangat juga di dalam beribadah kepada Allah Subhanahu wa taala. وأربع الصالحين أناس يهيئون لصلاة الاستسقاء وقد صلوا الاستسقاء ولم يسقوا فأرادوا أن يصلوا الاستسقاء ويعيدوا الاستسقاء مرة ثانية ويتوسلون إلى الله بطلب السقيا فقال له فمد وسط سجادته وصلى لله ركعتين ورفع يديه للسماء وقال اللهم بحبك لي إلا ما سقيت هؤلاء الناس فلم يستتم دعاءه حتى جاءت السحب والأمطار وجاءت السيول ورحم الله الناس. Ketika seorang soleh mereka meminta beliau ingin melaksanakan sholat istisqa. Ketika selesai sholat istisqa maka tidak ada terlihat daripada awan-awan gelap untuk akan turun hujan. Akhirnya beliau sholat yang kedua kalinya bersama jamaah yang lain sholat istisqa. Akhirnya di dalam doanya beliau mengatakan, dengan cintanya kamu kepada diriku maka turunkanlah dan berikanlah rahmat kepada orang yang di sekitarku. Belum selesai doa tadi dibacakan oleh Walid ini, turunlah maka langit menjadi gelap, awan di sana tambah banyak, turunlah hujan. Ini semua daripada rahmat Allah kepada hamba-hambanya. فلما سمعه بعض الناس انتقد عليه فقال له ما لك تتألى على رب الناس وما هكذا الدعاء وما أدراك أنه يحبك حتى تتوسل بمحبته لك في سقي الناس فقال إن في هذا الرأس عينان رأتا أبا يزيد البسطامي أي رأتاه بعين المحبة والتعظيم والاتباع فتوسلت إلى الله بهذه الرؤية أن يسقي هؤلاء الناس لأنني توسلت بمحبوب عند رب الناس وهو العارف بالله أبا يزيد البسطامي. Akhirnya sebagian orang tidak setuju dengan apa yang dilakukan oleh orang soleh tadi, karena dia bertawasul dengan kecintaan Allah kepada dirinya. Maka orang soleh tadi mengatakan, sesungguhnya aku melihat ketika berdoa tadi Syekh Abu Yazid Al-Bustami. Maka ketika aku melihat, aku bertawasul dengan Syekh Abu Yazid Al-Bustami, yaitu orang yang dicintai salah satu daripada kekasih Allah Subhanahu wa taala. Maka dengan tawasulku kepada Syekh Abu Yazid Al-Bustami, Allah berikan rahmat kepada penduduk di sekitar. أما مجرد الرؤية من غير محبة ولا تعظيم ما تنفع الرأي وإلا فقد رأى ناس كثير النبي محمد صلى الله عليه وسلم فأبو جهل رأى النبي محمد صلى الله عليه وسلم لكنه رآه يتيم أبي طالب ما رآه محمد رسول الله محبوب الله بعين المحبة والتعظيم لهذا ما انتفع برؤيته. Adapun orang yang melihat tanpa ada rasa kecintaan dan iktibar mengikuti daripada orang soleh di situ, maka tidak ada bekas atau tidak ada faedahnya sama sekali. Sebagaimana di zaman Rasulullah, berapa banyak orang yang melihat Nabi Muhammad, tapi sekedar melihat saja tanpa ada perasaan cinta dan akan mengikuti daripada jejak Rasulullah SAW. Maka tidak ada faedahnya bagi orang yang melihat orang soleh tanpa ada rasa kecintaan dan ingin mengikuti jalan-jalan mereka. قال سيد عمر المحضار للشيخ بكر بن سالم لما قرئ في حضرتي بترجمة الشيخ أبا يزيد البسطامي ترجمة عظيمة جدا حتى تمنى بعض الحاضرين زيارته لو كان قريبا
وقال سيدي الشيخ عمر بن حضار: لا أرضى بالأقل من تلامذتي بحال أبا يزيد البسطامي. Suatu ketika Syekh Umar Mukhtar mengatakan kepada Syekh Abu bin Salim, itu membacakan daripada ringkasan atau biografi Syekh Abi Yazid Al-Bustami. Setelah itu Syekh Umar Mukhtar mengatakan bahwasanya aku tidak rela kalau misalkan daripada murid-muridku ini hanya mendapatkan sedikit daripada halnya Syekh Abi Yazid Al-Bustami. حيث يدرس بن عمر الحبشي عندما يأتي بهذه القصة هذا بالأقل من تلامذته، فكيف بالمتوسط؟ فكيف بالمنتهي؟ فكيف بحال الشيخ نفسه؟ حاله لا يوصف. Kemudian Syekh Umar Idrus bin Umar Al-Hashim mengatakan ini akal dengan sedikit. Bagaimana dengan kalau misalkan tengah-tengahnya? Bagaimana kalau misalkan yang lebih tinggi lagi dari ini? Tentu ini tidak ada yang tahu kecuali dirinya sendiri. ولهذا لو قال رأتا أبا يزيد البسطامي فكيف بعينين رأتا سيدي فخر الوجود الشيخ أبو بكر بن سالم، بعينين رأتا سيد العيدروس، بعينين رأتا سيدنا عبد الرحمن السكار، بعينين رأتا سيدنا الأستاذ الأعظم الفقيه المقدم، بعينين رأتا سيد الشيخ عبد القادر الجيلاني. فإنهم في المراتب العوال عند المولى سبحانه وتعالى، وأحوالهم فاقت أحوال سيدي أبا يزيد البسطامي، لكنهم على غاية من الذل والخضوع والتواضع لله سبحانه وتعالى، ولا يرون لنفسهم فضلا ولا أثرا، بل يرون نفسهم في مقام التقصير لا في مقام التشميع. Bagaimana kalau misalkan ada seseorang melihat dengan mata kepalanya Syekh Abu bin Salim, Syekh Umar Al-Mukhtar dan para habaib Sadah Bani Alawi yang lainnya. Kalau misalkan ada seorang melihat Syekh Abu Yazid Al-Bustami bisa seperti ini, padahal mereka Sadah Bani Alawi dari seperti Syekh Umar, itu tentu kedudukan mereka lebih tinggi. Tapi mereka malah menganggap diri mereka lebih rendah, menganggap diri mereka banyak kekurangan di dalam ketaatan kepada Allah Subhanahu wa Ta'ala. Ini semua itu adalah karena karunia daripada Allah Subhanahu wa Ta'ala. وهكذا الولي إذا أعطاه الله سبحانه وتعالى من فضله زاد خوفه من الله، وزاد خضوعه لله، وزاد تواضعه وانكساره لله، وتواضعه لعباد الله سبحانه وتعالى. Dan begitulah kekasih-kekasih Allah, ketika bertambah takutnya kepada Allah, bertambahlah juga rasa. Begitu tambah dekat kepada Allah, tambahlah juga takut dirinya kepada Allah, tambah takut juga dirinya menambah dirinya semakin tawadhu di hadapan Allah dan tawadhu di hadapan hamba-hamba Allah. مرة سيد الشيخ عبد القادر الجيلاني العارف بالله لو قال للجبل هذا زل بمكانه يزول، وأشار إلى جبل كان قريبا منه فتحرك الجبل وقال إنما ضربتك مثالا فاسكن. Suatu ketika Syekh Abdul Qadir Jilani mengatakan, jika seorang wali ingin menghilangkan gunung ini maka akan hilang. Akhirnya ketika mengatakan seperti itu, gunungnya langsung bergoyang-goyang. Kemudian Syekh Qadir mengatakan, wahai gunung, diamlah, aku hanya menyebutkan sebagai contoh saja, bukan ingin menghilangkan itu kamu. ومجالسة الصالحين ومجالسة العارفين بالله غنيمة يغنمها الإنسان، وسفرة يبلغها الإنسان من الخير الكثير والأجر الوفير، فكأنه غزوة وجاب غنيمة كبيرة، وكأنه سافر سفرا بعيدا وجاب رزقا كثيرا، وهو في مكانه بمجالسته للصالحين يدرك هذا الأجر العظيم وهذا الثواب الجسيم بجلوسه تحت المكيف، بجلوسه تحت المروعة، لكن بحسن ظن وحسن عقيدة يبلغ ما بلغوا أولئك الناس الذين
ذهبوا وقصدوا الأماكن البعيدة وهو في بلاده وهو في محلته يحصل هذا الأجر العظيم من المولى الكريم سبحانه وتعالى. وهذا معنى قولهم مجالسة الصالحين الغنيمة الباردة، أي تصل كالغنائم من غير تعب، من غير قتال، من غير سفر، بل تأتيك صفوا عفوا منة وفضلا من الحنان المنان الله سبحانه وتعالى بواسطة سيد ولد عدنان محمد صلى الله عليه وآله وسلم. Maka dengan berkumpulnya kita di sini dengan orang soleh, maka ini sebuah pemberian ghanimah, yaitu harta rampasan yang sangat besar, atau ini bisa juga dikatakan sebagai oleh-oleh ketika orang melakukan perjalanan yang jauh kemudian dia pulang membawa oleh-oleh. Maka kita duduk di sini alhamdulillah tanpa harus membuat diri kita capek atau susah payah, duduk di atas karpet, kemudian ada AC-nya, kemudian ada kipas anginnya dan lain-lain, tanpa ada rasa capek, kita sudah mendapatkan sebuah kenikmatan yang sangat besar. Kita mendapatkan pahala yang sangat besar. Tidaklah kita harus sampai pergi ke medan perang baru bisa mendapatkan harta rampasan musuh kita, atau kita melakukan perjalanan yang jauh baru bisa membawa bekal-bekal atau oleh-oleh. Tapi hanya kita duduk di sini dengan duduk kita dengan orang yang soleh, dengan kecintaan kita dengan orang soleh, kita mendapatkan pahala yang besar. Semua ini karena karunia dari Allah dan karena kecintaan kepada Nabi Muhammad sallallahu alaihi wasallam. في حديث رؤيا عن النبي محمد صلى الله عليه وآله وسلم أن مجالسة الأولياء والصالحين والعارفين بالله يعطى بذلك العبد بجلوسه عندهم ثواب المجتهد في طاعة الله قائم الليل صائم النهار. Disebutkan juga bahwasanya jika seseorang duduk dengan orang soleh, maka Allah akan memberikan bagi dia pahala seperti orang yang bersungguh-sungguh di dalam sholat waktu malam dan puasa di siang harinya. في الزمن الأول حريصين على ذلك، لكن في الزمن الأخير صاروا لا يعتقدون في الروحانيات لكن يعتقدون في الماديات، وصاروا كبني إسرائيل عندما رأوا أولئك يعبدون العجل قالوا اجعل لنا إله كما لهم إله، ما يؤمنون إلا بالماديات اللي يشوفوا بعينه يؤمن به. لكن لأنهم عميت البصائر وعميت القلوب فلم ترى شيء، واعتمد الناس على كشامات تقوي البصر لكن ما تقوي البصائر، وما تقوي البصائر إلا بالنظر والمحبة والتعظيم لأهل البصائر ومجالسة أهل البصائر تقوي البصائر وتجلي البصائر وتقوي الإيمان، كما أن مجالسة أهل الفسق والعصيان تضعف الإيمان، فمجالسة أهل الإيمان تزكي الإيمان. فالإنسان يحرص على صحبة أهل الإيمان، فإن مجالستهم والنظر فيهم تقوي الإيمان وتشحذ الإيمان حتى يبلغ الإنسان درجة الإيقان ببركة مجالسة أهل الإيمان واليقين، ببركة مجالسة المتبعين للنبي محمد الرؤوف الرحيم في الأقوال والأفعال والحركات والسكنات. فالله يوفقنا وإياكم لصحبة الصالحين ويقيض لنا ولكم محبة الصالحين ومجالسة الصالحين وحسن الظن بالصالحين ومحبة الصالحين، ويجعلنا وإياكم متخلقين بأخلاق الصالحين بجاه النبي محمد الرؤوف الرحيم صلى الله عليه وآله وسلم. Maka dengan duduknya kita dengan orang-orang yang soleh, itu akan menguatkan daripada keimanan kita. Maka ketika kita memandang orang yang soleh, tapi dengan pandangan mahabbah, dengan pandangan mencintai mereka, pandangan mengagungkan orang-orang soleh tadi, itu akan menguatkan akan pandangan hati kita. Sebagaimana orang zaman sekarang duduk, mereka hanya duduk dalam orang soleh hanya memandang daripada apa yang di hadapan matanya, yaitu seperti mungkin makanan atau yang lainnya. Maka kalau seperti ini,
sama saja seperti orang Yahudi pada waktu dulu. Mereka memandang Nabi mereka hanya dari segi apa yang dilihat oleh mata, tapi tidak melihat orang yang soleh tadi dengan hatinya. Kalau kita melihat orang soleh dengan hati kita, yaitu dengan rasa cinta dan mengagungkan mereka, maka itu akan menguatkan daripada keimanan kita, menguatkan daripada ketakwaan kita, dan akan memancarkan di dalam hati kita cahaya-cahaya Allah dan cahaya Nabi. Maka sepantasnya kita ketika duduk dengan orang soleh, kita kuatkan pandangan hati kita kepada mereka, yaitu dengan rasa cinta dan mengagungkan mereka. آمين آمين وحبب إلينا الصالحين ومتعنا بما بقي من الصالحين في هذا الزمان يا رب العالمين، وعرفنا عليهم وعرفنا ووفقنا للقيام بحقوقهم يا رب العالمين، وخلينا بأخلاق الصالحين، وخلينا عن كل خلق ذميم، علينا بكل خلق حميد كريم، تعود علينا وعلى أهلنا وعلى أهل محبة الصالحين يا رحمن يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام، اشرح صدورنا ما شرحت بصدور العباد الصالحين، ووفقنا لما وفقت لعبادك الصالحين المحبوبين، واجعلنا منهم وفيهم ومعهم برحمتك يا